أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته La paix et réconciliation au Jamaïque en Amoussoulou. Ntendi Aldoho Adin Adikoum Tanjho Mustafa Sawane. En Afrika, le compte en barri n'y a contrôle. Missilimé a contrôle, la technique a contrôle, la contrôle, la femme a dit que vous avez contrôle. Nous, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Marie a l'alim bentar, j'en kohanyo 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 ci dunia ay sodo nyaadi mafo al kiyamo la wo be fo non la non na ko na al hadji go do be ni xonto bi no wala mo na ustad ustad bat e cheikh ahmadou sirim bamba jahbi mar nga fo ni ki ya hala kanu ahla kitabo kanu dino la fasa la jatu lum wa ahmadou nga wal hadama man ni ngama ni wal hadame ni munafa bala ni wal hadame ni memma wala hada ni lon dino konola a setra e bi la dino samba kanne me satra ello bi asamba nyala woto ala ko mislime bi nge be si la dino samba nyamena hari ma karanno e mi asafeno me lon na la nyashifa no bulula ani la koto bularulo ni bulato ko e dino yi isa fahama faham nyama isa samba samba nyama woto mbesilo meme fo ka woto mo ko hammatilin ko handalo sido kan sido meme mo sira tal mustaqim sido ti ma sura fo disira ya sake ite won tilu won be halo sido nyin kam khade mumma ila la mere ku nyima la hafatan jonna karamo ho la karamo ho meme nya sifar nyima kaliye e ko me ahmad bamba je wala hada ni meddi la ni wol mo al hadari til hadari la hadari ni ha kitabo fa jungo la saha ase ki yango kitabu ndi bar kitabu memu ndi ni ngabu na hasia kitabu luti meli jungu habu hasia tati akono la yiru bobu anya sifar nyal bulu salome to benno nyingo hijo me sa hano nyingo jako me la sa hano nyingo bin ma ko figira o figira o nganda dino chamba nyalo ni ahmadu na ta la hadril ka hole damu ta hafatan bari maliya dola kitabu to ben ngala la hadari to ben ngala kitabu yin ngay tokhme abi saharin ne peteke wonya sifaru ale be kushi amane fakhalat fam lato njada mutu le kan ni mo wala hadada mutu do ron neti ala ko hayim bulali sagoto ala ko alin se bulali ngon ko don din don ni han ahmad be wala hadayi banna lu menna wo satara wallahi albata kushi am fahamu alla dino to atali mem ba fi khalisal nyalo khakulu kenyal lo kha sadul to be nyalo don asia ase kushi am meni do mo mo ko ba fi ko ila mislimi ya kha fahama fahama nyama yi sal nyalo khakulu lo bulan ko wal hada en ko nya folo lo ton ni ustadjo ahmadou a cheikh sirim bamba jabi ma fala en ko bismillah la hatta ila muyndi wal hada folo lo muyndi a cheikh ahmadou bismillah بسم الله الرحمن الرحيم الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد إنيون دي لا بي جمال حال كونتون مسلمي يالا دا لا هانجي بي نادا كتابو لدامو تاليين جان كتابو مي سافو اسافاين كو حل المسائل في شرح مختصر الأخضر بدلائل ناتا ولا فصلو دامو تاليا جان من بدندين نا دروكو تلاباني نواكي اللاباني أستاذ مصطفى ساواني لا ينديرو لا وقبورنا نافصلو تيه jam inon de la paix et sa jasa dingera siamo masoto mol si fan na fal a ha yini bul manna bodula soto la yini ndiro nyindo parce ala ko la mati ala subhanahu wa ta'ala a handa men kam bajan ko keli o munti ka habatu mari fan mu bato dolati wa alamun na batolu mutalal ma khalsala
almala kulu nyala fan mayitoma ani wasonte yam bali nda kumo jenji nyala betege ngadun na fasaro kono insha Allah ke bako bismillahir rahmanir rahim ka hakran damu data la tohla subhanahu wa ta'ala dunya ne motigo ani lahira ne motigo ako alhamdulillah tanto batana subhanahu wa ta'ala tanto batala ye allazi ma so men yaron ko anzala ahla jigiroke ala abdihi ala jombakan wa rasulihi ala lakila fanan kitabahu ala kitabula wala mu qur'an wati al hakim kitabu ngano gabe tebending abe faran kitola وبين فيه أهلين كده من دلوقتي كتابه ينفنون كنو أحكام الدينه على دينه كيتول له القويم ممثلني دينه ب ممثلني ولا مسلم يا دينوتي هذا له فنان كيتو بلا كوري وتوبي نو وأرشد به ناسا أنا أتمول فنان كندا كتابه ينسابله حتى أمنتو إلى صراطه حتى حال سلوكه سلا جمع المستقيم سلا مثلين والصلاة نمو والسلام أنكسو على سيد الأنبياء أبان بمو بي كنتي غو كان المرسلين من كلا كلا مهول والمرسلين أنك كلا مهول فنا كنتي غو وإمام الأصفياء مو سوغندر لنياتونغو أني مو هو سوغان ديرن اللي نعتونغو والمتقين أني أن يسلن نالو أم جانتي محمد ولا محمد باتي الذي محمد من قال أنكو فصل ما أعفين فلن يابو أجمل من كفتن يهم في القرآن قرآن وقن أحابين يابو لي بالأحاديثه الحديث لولا الشريف حديث من ورقين تياري وشرح ما أفهم فنا نيابو هالين كنما أستصعبه من سقول يمين هو تو بتعليمه برو حالو ومن سقول يجي برو حالو كلا هو بيشرح له على هالين كنما ودلائله أنا دليل الفنا الحكيمة من قالوا كاب تبندي وأعلن وأعلن أهلين كنما نجرو فنا كحقن قلارو فنا كأن العلماء هفلون نالو ورثة الأنبياء ولا هاني بمركيتا بس يعني بمركي مولون دولت نمين غوصتو جنا نبي مركيتا يه حكيل دو سلي مارغونيا إني ألتناتيما ني مول فانا يه سلي مارغونيا إبه من دون مهول بولي سلنجي يكنا نيديا دون مهول بولو بولي تسي بنيا سوتو يسي لون سوتو يسي مول فانا جيفا كون فنغ سوتو إبه كمال مهول نيديا لا إبه كمال كولا فانا ميسي مول فيلي ikano kede sile marugo ni halon hafa ne bi mulu woli man dum godi ni ni nkoto e man bonya ni ni nkoto e man jama ni ni nkoto e hemu ni ni nkoto lum atarat subhanahu wa ta'ala e hoso de jama so to e ko bi so to ne fanan la fitawu la ala muta e to nya muta e be bi so to ya lo hafu kemi genata ameta fani ala ameta hakale banti ala astat lingi la din to nya fi tabligh la siroto كل شيء مهولما وتوضيح أن اللي كان من جرور وأنا بمولو لأن له كيتا كل دين السيلة أن يقول اللي كان من مهولي ما جاءوا إناتا به منتي من سرات أبو سيلو السيلو لتو أنا بمولنا تمنت أبو سيلو لتو يا أبو سيلو تو المبين سيلو من اللي كان من وصرح أهلين كنا من دروا فننك بأن من كم هو مهو يرضي الله آتلا لفتة به مهو من كوتو خيرا خير لا يفقهه أسيوتي قول فهم يا في الدين دين ولد أو إذا مبالي من دين وفهم جاب ألم خير لنيني خير اللي مبارك ولد جاب بركان تيلا كوت إذا مبالي من دين وفهم يبي سيغري يبي سيوارين يبي سيغري يبي تيارو لغوكا ebe sigirin ebe dunya gini nauka ebe sigirin ni fola dunya la siken ki ha ta negole ta halema
ne wi may bi dino faamo yo sabar ro kam jafa da harfa alman khairu la ni ye jafa mo alla mo baraka la ki la ko ta tala baraka ki la ko ibi dino ibi dino ba faamu la le ki la fon na tala mo baraka ke mo na tala mo la fi baraka la mo min na ko to ame dino ame faamu dino la baraka wal khairat wa an wa an afdal al ibad jongol be fi samanti al fiqhu wala mo ngi fek yalo وأن أفضل عبادة نعم وأن أفضل العبادة البت بي في سمن دي مثلا الفقه والفقيات وأن أفضل العباد العبادة البت بي في سمن دي وموت الفقه والما في جال والما أهي إيه البت نيالو وأفضل الدين دينه فن بيت في سمن دي الورع إيه فن تنجا koko haramo bato halalo bato yi fantange kana bato wala ha wala hanyinde nyana tan bula haramo to wa ala alihi ana dun ke fam kiso nemu jiddo fananka wa sahbi ana sahibu alladhin min halon ko ma dhahu bin nufusihi bin nufus yani hi ne di wal jah ani la hormo wal amwal ani nafulu wal ahali ani dun ke du wal diyar ani lolu في سبيل هذا لسيدور بناء الإسلام روح مسلم يعني له وحملوا أحكامه يكيد فن الدنيا يحاتا وشرائعه أن ينسى فن يوفن أنت بأقوال كما كان الله وأفعال أن ينبار له والجهاد أن جهاد إلى سائر أنحاء حتى ما فن بيته على ما فن توم بيته والأنام أن ينسى فن iwakalta haimbilu haimbeta waman muwamishi nahaja idun da manhajahum yilladun silola min alulama habulunna wal fuqaha alif yalunna to ila ila yawmin ila yawmi qiyam nas atamu hollo lungaka bi rabbi marugo ya alalla min kallun nabat albi ko kire muhammu hodun tanya silan muwatala hanne monin kiso kiye yinu mel ha dinota ila kuma kan alla dino ta ana sharengalu mena mo mengo luta ila kuma kan ani la barol haji hado fananke wala dino la si mohol ma dingira beto bawoto muhammadun ta ni mo o mo hol ta ran silola ala mata la hibi tanga nemo ni nemo kibe ke ba ko amma ba'd akoy inta mo ko la ata la tan to ni nya si hol men jina sawa o be ko la ako fa'alam alam جون إتمن بن ميكا أرشدني الله أرشدني الله أنا ما تلاحني كندا أنا ما تلاحن كندا الدنيا شفرة وإياك نيتي إتمن بن ميكا هان كندا تامونك إلى ما هتعفنك فيه السعادة أن نكون ديامنت في دارين نبلوف لونين تولم دنيا الآخرة وما به نجاتنا أنك يسوي منت أنك شر من سابلة وراحتنا أن لها في حياتنا بل فلود أكيوا وكو إنه كون يمينتي قد ظهر على كلمة تلدي في بلادنا نسدقول كونه شر جمة كفندين متشدقة من دافر هبون بيان إلى كمول هبون جوك أقال أثاراتنا ألم نتننو بيقوم ينفقان تاكلمة ألم متنينو منك لا كمول تنت منك لما علم ينفع لما مور أقال بي علم ينفع لما نتنينو لا تنينو وأثاراتهم أني فنتنينو لمعنى يبقوا إلى مستيكول إلى فتندول رب البرية لا فين بيماري وعلم موح ينفع ما وقوت وقعوا ننجما ننبلتا في أعراض العلماء لن الفتيرة والمهينني أئمة الإسلام من كلام الإسلام أنها تنقوتي المتقين إكلام أن يسلناتي البررة إكرمه كندو فننتي لأجل ما ألفوا فين نكوسا ولا من ولا في من كتب أو كتاب ولدو في مسائل مسائل ولدو والمكيسون ولدو والمسألة ولدو والفروع أنبول لفنا الفقهية من كلام الفقهيات المكررة من كلام كابي سبثرين تبيانا لين كان مندر كما لما فين جاء من في كتابه كتاب وتو والسنة نسنة المطهرة من سنياري ولا كتاب ولا فولا كما بروها قرآن فسر مراد ونسيوان نسنة
وما أجمع عليه الصحابة أن الصحابة فلان كفتن كو منك والتابعون أن التابعون والتابعهم أن من بلد فلان كو قادة الأئمة نعتن قول لا سفير نمي سبر لا الإسلامية من كده مثل ما كان قد المتحررة من حلم كبير سري بسنياري وحملوا دون روك ينمو هويلو ولم شر ديما تونيلتي شر ديما شر ديما تونيلو هاد دون روك ولم يحتاروك عليهم نين أئمة لك جميع الآيات آي البيلة التي آي من أنك أنزلها الله أتلا حالجيكي تعالى ما سكنك في أهل الكتاب كتاب دونك اللوكوتو النصارى والنصارى دي والأمة اليهودية أنا اليهودي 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 يعني تقول ولا ما اليهودي قلت هذا لا أيوة تقول كيفا أيوة أكونتينا دار سمونك أكو وشير ذمة نينك فوني ملها أيوة لوتا na figi ya karamu hulu kama nina dino nyatangulu mena hadino infasari kata be ula ma ayo nyinto abu ulto abu hanifa maliki shafi ya hambali ya ayo melda kuma kibaka kumathal misali fi mathalu misali fi qawlu hu ta'ala ta'ala ku ya ayo ila tahibu haulu buhu wala aku ya ahli kitab adli kitab dun kilu لا تخلو لكن لن تنبوك في دينكم على دينكم منا غير الحق ممن كتنيات ولكن فني الدول دينكم ولكن بدان الدول دينكم ولا تتبعوا أهواء قوم أكن أبو لمولا نيديا قد ضلوا من فلت من قبل أتنيات وأضلوا كثيرا iman ila fili man na dawle yamo siyama balle fili bala mungi sila mwale ita hafili yana mwa siyama na fili fana tugu adala kwa ya ahle li kitab adala kitab linke li lima ta sudun puro kalibi binti mwale na ansa bili la adala silo nya man moholu nya adala silo la man moholu nya آمنا ملتون يا تبعونها عربي تبعونها عربيين إن عوجا برها قارو حبدين ينت وأنتم أدل دون بنت بالنا يلو شهداء لبس يدارين أو على من غفن يعلم باري وما الله أتلا من كده بهاف العمة كابين ريفين كولا تعملون أبين بارك اللي ينرد يا بنا يا أهل الكتاب أدل الكتاب دين كده لما تكفرون برو كابي كافر يلا بآيات الله أتلا الآيو لا شهيد البسي دياري على ما فين كان تعملون أبي مبارك تعملون أبي مبارك بسي دار الله أوه كيباكو زاعمين إكده يمكن في فولاتي بعملهم نموه اللبارو لا هذا بعملهم هذا نمبارو نينا من فتين هفو ikadam kun fe fol nga baro men fonyante mo le filo nyin kulu hafa anna allah altala yuridu bi ahli alkitab ab men nyin kan kitab dun ke la jang wala mu a'immatul kutub alfiqhiyya wala mu fi ja karamu holuti abu hanifa malik shafi hanbali qatala wala ma jang ko ahli alkitab ima fahamu ku ila fahamu ku nyata فلذا ولسابوا لا فسقوا يفسحوا هنديرو فننك كوفي يا كلامو بيم فاسو ولت وبدعوا يبدا هي بيبدا كانك كو بيدا مولميتي وكفروا هي بي كافر ولت كل من ان مو فنن بي تشو من دو فنن دي مو مو فن يا شهل اي فان سوله في تعلم بروها لون ني نيغي كتاب ولا وتعليم ان هم ولا كرال فنا تلك الكتب الدينيه دين كتاب ولا قلبي فاسو قلبي كافر بيبدا مو يسافوتن وفي بعض المدن سريد فان بيجي فمن إمنا دني كم فان ترون لدي تروحوها الكتاب الفيل في طرقات سلولك والشوارع أنك سل سل بالك الكتاب المتهي في فيه جوجو سلولك دين قالوا في إمنا دو فان حفرة دين كل فان قسم إمنا دني قسم فان الكتاب ولا جد وضرامو يهلا من رو فان في بعض كتاب فان دولت النيران تالا كتاب ولا فان alamu ngi la famu nya ko ngoma dino to be e se toro se mol toro
المتعججة من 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 كلام من من لاتين مولينين بين غانغولاكن بأنها هو كتاب ونين تخالف ملة محمدية كلا الدين هوالي لي تنين كتاب ونين مشبيح كتاب ونين فنمولن تنيوهيا الأصنام جلن على المضللة من كلام ولا في اللاتين حتى نرى اليوم هنفو بيفان جيرو كتا حتى نرى هنفو جيرو كي اليوم بي بعض الطلبة طالبوا دولا لعجل أقابيلهم إن لكم كان كرمي كما السخيفة كما كان بيغالونكو حكلتن كم ولمكو كما كان لها فرنجة ماتي ينفرون إبي مولى بركة ويحجرون إبي مولى كنتك على الكتب إن كتابه الله كتابه الله إبي مولى كنتك كما كان وصابه الله التي كتابه بيغالونكو منها هو كتابه ينكو تعلموا وهم ولا كران دك يكران يلندو ينين كتابو إلا كونو تعلموا يلندو ينين كي هم ينين مهويلو كتابو المي إلا كونو وشير ذمة كفول ميتي غروب دين ميت ميانا كم رشدقة إذا كم وحسيا إذا فرو غابو كم لا بال ميتي كوا صلاة يسلو لن كتابو إلا كونو وصيام نسو كيتولو والزكاة نزكو بونيالو والحج نهيجو كينيالو وصائر فروض الأعيان أنا هرجع فرطو مم به على الكتاب ولا كنا والمعاملات أنا مه البار يخيالو مثل الأخضر كل الأخضر بنيامين والمقدمة الإنزية أنا مقدمة الإنزية ورسالة القروانية أنا وفنا وخيريها نو تنولو من كتب الفقهية وفيها كتاب ولتو وأساء الظن الجوف أن كورونيا بتج بمؤلفيها كتاب ولا في لكوتو وفندوا جميعها هي بلا فنيا هي بها فنيا لو كوما شهر انت كون انا ما نجيش لكم شي فاهم فعزمنا كي بقى كنت لنا رفن بعد التردد بعد التردد نجري جيرو كولا واحجام ان نفهموتو كولا وتقهقر ان نترني كولا كولا ساغو واقدام ان نياته كولا لما فيني فينا من بين كوت من ضعف ابو العفو لو قصور ان فاتت فاو ان كنت ستيا وعزي أنين كوري وفتور أنين فتي دفاقو نمو فما جي كومو تدرون النجمع كونغا كفروكي شرحة ولا وزيزة مما كنت سجاري لمختصر الأخضرية لشيخ عبد الرحمن الأخضري شيخ عبد الرحمن الأخضري ولا كتابه ينكي أزز كيبا كوكو يعني النجمع كوكا كفروكي شرح سرهولا وزيدا ميمي كوندستوري لمختصر الأخضري أخضرية الشيخ كي مخوي عبد الرحمن الأخضري ولا كتاب ينسفي أجل الجواد مازفون فنن سري المواسي روكي العلي مانسا كلنكي ثوابه أبراجولا علم وها براجولا سيا بعدد قليل كنت دينلا تعبنا لولتي من دلائل هو دليل الله وفروعي أن يمبولولو ومسائل أن يمسائل الله أبنا لو ودينة تدرون نقلة وهاوتون عما فيما قاله يمنفو وكتبه ياسفي في مثلها العلماء في مثلها ونيهون دولتو العلماء لنا لو على أوفياء من كده تم درلاتي ولا كو من سفي دينجرالتو كابو دول تارجي ها كفنيهم وما قرره أنيها من فنسبتي في نظائرها سينالتو المحدثون والمحدثي كرمه لتي والفقهاء نفقيالو الأمناء من كده مهلاما لرجلتي ونبين به ملين كان مدرو فلان كلا على أن الكتب الفقهية كفيها كتاب له ليست إيمان كده إلا شروحة فصله لدرون وتفاسيرا ننفصله فلان لأحكام كتاب كيتولي إيمان كفيس فوها كل لين كان مني وسنة نسنة وإجماع العلماء ننكرم ولا كمبين أسأل الله أدو بعد تعالى أن يرجع به أسئلة سايروك كتاب ينكي سابولا
الاطمئنان ما فعل إلى النفوس المتعلمين إلى النفوس متعلمين حتى حلونا إن النيكا اسم بس ما فاني نيمة البواسل من كده كيف فاتين يلتي يعني كده كما قولهم فولا لتي و ويبعث به أسي كي أسي ويبعث أسي لبولا روفن انك بيها سابولا السكينة تنكم ولا وانا أسي كي روفن انك كتابو ينك سابولا يعني تنكونا والثبات أنين سباتو فانا أنين سباتو إلا قلوب متعلمين حتى لنا لو لنين متعلمين حتى كرمول فانا نشون بي فانا يا كرمول فانا نشون بي فانا سباتي لنين فانا نير فانا ستنكون فانا وري كما كان كرم الله ميانا وكابي كيرين حتو كرمو خلنا الله ويذول به يعني ويذول به المؤذين تورلا الفرنسي فنجان فكتاب سابلا الواقعين من كتاب التي في آراء في أعراض الفقهاء في قالونا السبول من كتاب في قالونا التي كتاب ناكتا كيس سابلا سيسي جان فولا الأبرياء من كتاب مخباري يعني الكلمات كما كان كنو ولا ويسكت سيدي فانا به كلاب ينكي سابولا شق شقة متقحمين ولا محافن تيلو فانا ولا كم مسنجل ويسي والفان سيدي يوم من بي كرمو يلو حفن تيالا الجهلة ميك الجاهل والتي إراحة أنا فانا كلاب ويسكي داها فانا انتي لقول بمخلصين هل سلال فانا هل سمو الفانا سنلي ميين الخيارة ميك دمو سوغان تنجلتي وسميته كلاب ينفانا ناته لا حل المسائل والمهم مسائل الفرن في شرح المختصر الأخضر أخضر فسروته بدلائل دليل الله راجيا هكذا جلاتي من مولاه وما رقبول جل شأنه من نكو بنياتا وعز سلطانه على من سيفنا بنياتا أن يجعل كهاكفا انتفاع به برمواسي فالنفالة وأمثاله والانكتاب ينهله الانتفاع فمنا فن العميم من بلوغور كان مهو به ويجعل سعيا سبارو فننك جميعه أمو مي به ويجعل سعيا سبارو فننك جميعه أكفن يخمنا البارو أساكي الضعيف من كده مخلان فرنتي سعيا بارتي مشكورة من بتنتورين ولا خالصة بخالصة فنا لوجهه كل موي الكريم من بنيارين إنه تعالى ولي بسلال فنا مات التوفيق من تهب المخلمات وهادي كان نتلال مات بمنه لفن سلال إلى السواء الطريق راسلو تيموك راسلو كمين بكاني اللي تيمو العبد الفقير جون من بحتاجر إلى الله تعالى كان الهنيو مثلا كارلينج الحاج سعيد بن عمر اتهم ولتي بن سعيد جلية توري الفلاني فلو لماتي مدير مدرسة الإسلامية مدير الفنماتي مدرسة الإسلامية سبيل الفلاح اتهم ولتي بمدينة سيقو جمهورة مالي فوسي شي يقول لهم مال جي مدرسة مدير علماء كي واني اها اذا مال مقدمتي نا تلا سند نا ولا حدا دو بدون كتاب فانكونو افال بي السلام عليكم ورحمة الله وبركاته.